الحمد لحضرة الجلالة والنعت لخاتم الرسالة. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: الموت تحفة المؤمن، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. پیامِ مرگ سے اے دل تیرا کیوں دم نکلتا ہے؟ پیغامِ موت سے اے دل تیرا کیوں دم نکلتا ہے؟ مسافر روز جاتے ہیں، یہ رستہ یوں ہی چلتا ہے۔ نہ پوچھو میری انتہا موت ہے، نہ پوچھو میری انتہا موت ہے، میں وہ مجرم ہوں جس کی سزا موت ہے۔ انتہائی واجب الاحترام، نہایت ہی قابل قدر بزرگو، دوستو، نوجوان ساتھیو، اڄ ایں جگہ دے اتے تہاݙے میݙے جمع تھیوݨ دا، کٹھ دا مقصد واضح ہے کہ جنہیں واسطے ایں پروگرام دا انعقاد کیتا ڳئے، سارے مل کے دعا کریسوں جو اللہ رب العزت انہیں دیاں آوݨ والیاں منزلاں آسان فرماوے۔ اللہ رب العزت انہیں دی قبر کوں بہشت دا باغ بݨاوے، کروٹ کروٹ رحمتاں نازل فرماوے۔ انسان ہووݨ دے ناطے اگر کوئی خطاواں ہن، لغزشاں ہن، اللہ رب العزت او ساریاں معاف فرما کے جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ باقی موت دا وقت مقرر ہے، موت ہر بندے تے آوݨی، موت نے ہر بندے تے آوݨی ہے۔ ساؤنڈ والے مائیک کوں تھوڑا جیہا کھول۔ ہر بندے تے موت نے آوݨے ہے، وقت مقرر ہے۔ حدیث مبارکہ دے اندر آندے کہ جیلے ٻچہ ماں دے پیٹ دے اندر آندے، اللہ رب العزت فرشتے کوں حکم فرمیندے، اكتب عمله ورزقه وعمره، شقي أم سعيد، کہ ایندے اعمال وی لکھ ݙیو، ایندا رزق وی لکھ ݙیو، ایندی عمر وی لکھ ݙیو، اے دنیا تے کتنا عرصہ رہسی، دنیا تے کیا کجھ کھاسی پیسی، کیڑھے انداز دی زندگی گزریسی، نیک بخت ہوسی، بدبخت ہوسی۔ ایں سمجھ گھنو کہ ٻچہ حالی ماں دے پیٹ توں ٻاہر نہیں آندا، رب دی قبر دے نقشے پہلے تیار۔ موت دا وقت مقرر ہے، لیکن اے موت کیڑھے ٹائم آسی، کݙݨ آسی، ایں چیز دا کہیں کوں کوئی پتہ نہیں۔ امام مالک رحمۃ اللہ علیہ بہت بڑے محدث تے فقیہ گزرے۔ اللہ رب العزت نے سعادت عطا فرمائی کہ 17 سال دا عرصہ نبی سئیں دے روضے دی چھاں تلے ٻہہ تے آقا دے حدیثیں دا درس ݙتے۔ ہک دفعہ خواب دے اندر محبوب دی زیارت تھیندی ہے۔ آقا توں پچھݨا کیتے نے کہ آقا، میں بڑے عرصے توں اتھے ٻیٹھاں، کیوں ٻیٹھاں؟ تہاݙا مبارک فرمان پڑھیا ہاں کہ من مات في المدينة فدفن في جواري كنت له شفيعا وشهيدا يوم القيامة، کہ جیکوں میرے شہر مدینہ دے اندر موت آسے، میرے شہر دے اندر دفن تھیوݨ نصیب تھی پوسے، میں محمد رسول اللہ کل اوندی سفارش کر کے اوکوں جنت دے اندر گھن ویساں۔ آقا، میں جݙݨ دا اے فرمان پڑھے، میں مدینہ توں ٻاہر نہیں نکلدا۔ اتھ ونڄاں، میرے اتے موت آ ونڄے، لوگ میکوں اتھائیں دفن کر ݙیون۔ آقا، ݙساؤ تاں ہا، میرے اتے کݙݨ موت آسے؟ نبی سئیں وے پنج انگلی دا اشارہ فرمائے۔ امام مالک سوچیندے رہ ڳئے، پتہ نہیں 5 منٹ توں بعد آسے، 5 گھنٹے توں بعد آسے، 5 ݙینہہ توں بعد آسے، 5 مہینے توں بعد آسے، 5 سال توں بعد آسے۔ تعبیر دے واسطے محمد ابن سیرین دے کول اپݨے نوکر تے خادم کوں بھیڄے، جواب ملے، جواب ملے، انہیں کوں ونڄ تے ݙساؤ کہ آقا نے پنج انگلی دا اشارہ ݙے تے قرآن مجید دی ایک آیت توں اشارہ ݙتے کہ إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت۔ کہ امام مالک، موت آوݨی ضرور ہے، پر پنج چیزاں ایسے ہیں جنہیں دا علم اللہ رب العزت نے اپݨی ذات توں علاوہ ٻیا کہیں دے کول نہیں رکھیا۔ موت آسے ضرور، پر تیکوں پتہ نہیں چل سڳدا کݙݨ موت آسے۔ کوئی پتہ کائنی۔ اگر تہاکوں تے میکوں مسلمان ہووݨ دے ناطے یقین ہے جو موت آوݨی ضرور ہے، پر اے پتہ کائنی جو موت کݙݨ آ ونڄے۔ اڄ اپݨے اپݨے گریبان دے اندر جھاتی پا تے ݙیکھو جو ہوں موت واسطے تیاری چوکھی ہے، ہوں موت واسطے تہاݙا تے میݙا انتظام چوکھا ہے۔ اڄ تساں تے میں سمجھدے ہیں کہ شاید موت انسانیں تے آ ویندی ہے، زیادہ توں زیادہ جاندار تے آ ویندی ہے۔ میاں، قرآن مجید دا گہرائی دے نال مطالعہ کر تے ݙیکھ، کائنات دا کوئی ذرہ ایسا نہیں جیڑھا موت توں بچ سڳے۔ کائنات دا کوئی ذرہ ایسا نہیں جیڑھا موت توں بچ سڳے۔ قرآن مجید کھول تے ݙیکھ، قرآن مجید دے اندر آہدے، ہک وقت آسے، اذا زلزلت الارض زلزالھا، ایں زمین تے موت آ ویسے، اذا السماء انشقت، آسمان تے موت آ ویسے، اذا النجوم انکدرت، ستارے تے موت آ ویسے، اذا البحار فجرت، دریاویں سمندریں تے موت آ ویسے، اذا الجبال سیرت، انہیں پہاڑیں تے موت آ ویسے، کائنات دی ہر چیز دے اُتے موت آ ویسے، حتیٰ کہ فرشتیں تک تے موت۔ رب پچھسن، عزرائیل، کون باقی ہے؟ ربا، تہاݙی ذات باقی ہے، جنہیں تے کݙاں فنا نہیں آوݨی، تہاݙے عرش کوں چاوݨ والے فرشتے باقی، تہاݙے چار مقرب فرشتے بھی باقی۔ اعلان تھیسے کہ جب عزرائیل عرش کوں چاوݨ والے دا وی روحاں قبض کر ڳن، جلے تھی ویسن، رب اعلان فرمیسن کہ عزرائیل، کون باقی ہے؟ ربا، جبرائیل بھی باقی ہے، میکائیل بھی باقی ہے، اسرافیل بھی باقی ہے، میں عزرائیل بھی باقی ہاں۔ اعلان تھیسے، مت جبرائیل، جبرائیل توں بھی مر ونڄ، مت میکائیل، میکائیل توں بھی مر ونڄ، مت اسرافیل، اسرافیل توں بھی مر ونڄ۔ سب توں آخر دے اندر عزرائیل تے موت آسے، جیڑھے عزرائیل نے پوری کائنات کوں مردا ݙٹھے، ساری دھرتی کوں مردا ݙٹھے، پوری کائنات دا روحاں قبض کیتے، جلے عزرائیل دے اُتے بھی موت آ ویسے۔ میاں، میں تصورات دے اندر اللہ رب العزت توں پچھداں، اے اللہ، انہیں فرشتیں تے موت، انہیں فرشتیں دے ذمے پوری کائنات دا نظام ہا، کہیں دے ذمے زمین دا نظام، کہیں دے ذمے آسمانیں دا نظام، کہیں دے ذمے سورج دا نظام، کہیں دے ذمے ہواویں تے بارشیں دا نظام۔ ربا، انہیں فرشتیں تے موت، اعلان تھیندے، الا من کان تحت عرشی فلیمت، میرا فیصلہ ہے، عرش توں تلے جو کجھ ہے، سب ختم تھی ونڄے، جلے سب کجھ مٹ ویسے۔ رب ترے دفعہ اعلان فرمیسے، این الجبارون، این المتکبرون، این الجبارون، این المتکبرون، این الجبارون، این المتکبرون، کتھ لوک ہن ظلم و ستم کرݨ والے، جنہیں دی حد اٹھی پوے ہا، ظلم کر ݙیندے ہن، قدم چل پوے ہا، جائیدادیں تے قبضے کر گھندے ہن، اکھ اٹھی پوے ہا، حلال حرام نہ ݙیکھدی ہئی، زبان چل پوے ہا، چپ کرݨ دے اندر نہ آندی ہئی۔ او لوک کتھ ہن؟ جلے کوئی جواب نہ آسے، ول ترے دفعہ اعلان تھیسے، لمن الملک الیوم، اپݨے آپ کوں حکمران اکھواوݨ والو، اپݨے آپ کوں وزیر تے مشیر اکھواوݨ والو، اپݨے آپ کوں ایم این اے، ایم پی اے اکھواوݨ والو، اپݨے آپ کوں ممبر تے کونسلر اکھواوݨ والو، اڄ اٹھ کے ݙسو، کیندی حکومت ہے؟ جلے کوئی جواب نہ آسے۔ رب آپ فرمیسے، للہ الواحد القہار، اے خدا دی ذات توں علاوہ کہیں دی۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، مولانا احمد مکی۔ موت نے کوئی چیز نہیں چھوڑی، کوئی ذرہ کائنات دا موت توں نہیں بچ سڳدا۔ ہاں، اگر تہاݙی تے میری زندگی ایں انداز دے نال گزرے کہ اللہ دے احکامات حضور دے طریقے دے مطابق پورے کر کے ڳئے، ول نبی سئیں فرمائے، موت ایں بندے واسطے تحفہ بݨ کے آسے۔ موت ایں بندے واسطے تحفہ بݨ کے آسے۔ ایندے اُتے جلے موت آسے، آ تے عزرائیل سختی نہ کریسی، زبردستی دی روح کوں قبض نہ کریسی۔ اللہ دی طرفوں حکم تھیسے، عزرائیل، کلھا نہ ونڄ، فرشتیں دا لشکر گھن تے ونڄ۔ جلے لشکر گھن تے آسے، آ تے پہنچسے، عزرائیل خالی ہتھ نہیں، جنت دا ریشم دا رومال چا تے آئے کھڑے، آ تے زبردستی روح کوں کڈھݨ دی کوشش نہیں کریندے، بلکہ آ تے اعلان کریندے، یا ایتھا النفس المطمئنہ، ارجعی الی ربک راضیۃ مرضیۃ، فادخلی فی عبادی، وادخلی جنتی۔ آ پاکیزہ روح، جتھ اللہ دے نیک بندے دا روحاں موجود ہن، او تیری انتظار دے اندر ہن۔ آ، انہیں دے کٹھے رل، رب دی جنت وچ پہنچ، روح خوشی توں جشن منائے۔ موت مومن واسطے تحفہ ہے، موت مومن واسطے تحفہ ہے۔ ویسے تاں جیڑھا بندہ مر ڳئے، حدیث مبارکہ دے اندر آندے، من مات فقد قامت قیامتہ، جیڑھا مر ڳئے اوندے واسطے او قیامت ہے۔ لیکن اے قیامت صغریٰ، چھوٹی قیامت۔ جیلے چھوٹی قیامت آندی ہے، اے قیامت ہی چھوٹی ہے، ایندے اندر حساب و کتاب ہی چھوٹا تھیسی، اور ایندے اندر سزا یا انعام ہی چھوٹا تھیسی۔ قیامت ہی چھوٹی کہ جیلے موت آ ڳئی ہے، قبر دے اندر پہنچا کے آندو، حساب و کتاب بھی چھوٹا۔ علماء توں سݨدے ہوسو، علماء ݙسیندے ہوسن کہ قبر دے اندر اٹھا تے مختصر سوال و جواب، من ربک، من نبیک، ما دینک، تفصیل دا وقت نہیں، مہمانیں دی لمبی فہرست موجود ہے، لمبی تعداد دے اندر مہمان اسٹیج تے جلوہ افروز ہن۔ آخری ڳالھیں آکھ تے گفتگو کوں سمیٹݨا چاہنداں۔ میاں، جیلے انہیں سوالیں دے جواب صحیح معنی دے اندر ݙے گھنسے، علماء توں پچھو، حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ݙسائے کہ میاں، ہیں بندے دی قبر توں گھن کے نبی سئیں دے روضہ انور تک اللہ رب العزت اے درمیان والے سارے پردے ہٹا ݙیسن۔ جیلے سارے پردے ہٹ ویسن، فرشتہ اشارہ کر تے پچھسے آقا دے چہرہ انور توں کہ ماذا تقول فی حق ھذا الرجل، اس شخصیت دے بارے دے اندر تیری کیا سوچ ہے، تیرا کیا نظریہ ہے؟ مسکرا کے جواب ݙیسے، انہیں دے بارے دے اندر پچھدو جنہیں توں سݨ کے میں نماز کوں فرض منیے، انہیں دے بارے دے اندر پچھدو جنہیں توں سݨ کے زکوٰۃ کوں فرض منیے، انہیں دے بارے دے اندر پچھدو جنہیں توں سݨ کے میں حج کوں فرض منیے، انہیں دے بارے دے اندر پچھدو جنہیں توں سݨ کے میں تہاݙے سوال جواب تے یقین کیتے، انہیں دے بارے دے اندر پچھدو جنہیں توں سݨ کے میں جنت جہنم تے یقین کیتے، پچھدو جنہیں توں سݨ کے میں خود رب کوں رب منیے۔ جیلے جواب ݙے ݙیسے، ول اللہ رب العزت دی طرفوں حکم تھیسے کہ فرشتو، افرشوا لہ من الجنۃ، جنت دا بسترا چاؤ، ایکوں قبر دے اندر وچھا ݙیو، البسوہ من الجنۃ، جنت دے کپڑے چاؤ، ایکوں پوا ݙیو، افتحوا لہ بابا من الجنۃ، ایندی قبر دے اندر جنت دی کھڑکی کھول ݙیو۔ ایں وجہ توں حضور نے فرمائے کہ لوگو، موت مومن واسطے تحفہ ہے کہ مرݨ توں بعد قبر دے اندر حضور دا دیدار وی تھی پوندے اور قبر وی بہشت دا باغ۔ اللہ دے احکامات حضور دے طریقے دے مطابق پورے کرو، ݙیکھو اللہ رب العزت تہاݙے واسطے موت کوں تحفہ بݨا چھوڑیسے۔ جیڑھی دربار دے اندر تساں تے میں پیش تھیوݨے نا ونڄ تے، اتھ کوئی سفارش نہیں چلدی۔ ہر بندے دی نہیں ہوندی، جیکوں رب اجازت ݙیسے، اجازت ݙیسے۔ اتھ بحث نہیں چلݨی، اتھ دلائل نہیں چلݨے۔ کیوں؟ وجہ کیا ہے؟ قرآن مجید کھول کے ݙیکھو، ہر نماز دی ہر رکعت دے اندر سورۃ فاتحہ دے اندر پڑھدے ہیں مالک یوم الدین، کہ ساݙی پیشی مالک دی دربار وچ ہے۔ جج دی دربار دے اندر نہیں جو قانون دا پابند ہووے، جج دی دربار دے اندر نہیں جو اتھ بحث چل سڳے، جج دی دربار دے اندر نہیں کہ اتھ ونڄݨ توں بعد تساں تے میں اپݨے دلائل ݙے سڳوں۔ نہیں، مالک کوں اختیارات ہوندن۔ رب نے کل فیصلہ مالک دی حیثیت دے نال جو کرݨے ہے۔ ایہا وجہ ہے کوئی بندہ نیکیں دے انبار بظاہر چا تے ویسے، رب فرمیسن الٹے منہ پھیر تے جہنم دے اندر سٹ ݙیو۔ ربا، میں پوری زندگی جتنا مال ݙتا ہامی، تیرے رستے تے لا تے آیاں۔ ربا، جان ݙتی ہامی، تیرے رستے تے قربان کر تے آیاں۔ ربا، جتنا علم ݙتا ہامی، لوکیں کوں تبلیغاں کر تے آیاں۔ رب فرمیسن، مال میݙے واسطے نہ ݙتا ہا، ݙکھلاوا کیتا ہاوی، جان میݙی خاطر نہ ݙتی ہاوی، بہادر سݙیجݨ کیتے ݙتی ہاوی، علم میݙی خاطر نہ سݨایا ہاوی، واہ واہ واسطے سݨوایا ہاوی۔ رب مالک فرمیسن، الٹے منہ پھیر تے جان۔ اگر بخشݨ تے آون تاں اگر کہیں فاحشہ عورت نے سسکدے ہوئے کتے کوں پاݨی چا پلائے، رب فرمائے، رب فرمائے معاف کر ݙیو۔ مالک جو ہے، مالک دے کول وکالت یا بحث نہیں چلدی۔ زیادہ توں زیادہ چلسے تاں اوندے قریبیں دی سفارش چلسے، اوندے مقربین دی سفارش۔ او وی جتھوں سفارش دی ابتدا تھیندی ہے۔ کل قیامت والے ݙینہہ جیلے نفسا نفسی دا عالم ہوسے، ہر بندہ اپݨے پسینے دے اندر گناہ دے حساب دے نال ٻݙا کھڑا ہوسے۔ کہیں کوں پسینہ ڳٹیں تک ٻوڑی کھڑے، کہیں کوں پسینہ گوݙیں تک ٻوڑی کھڑے، کہیں کوں پسینہ سینے تک ٻوڑی کھڑے۔ حدیث مبارکہ دے مطابق کہیں کوں پسینے دی لغام لڳی کھڑی ہوسے، منہ تک پسینہ ہوسے۔ ہے کوئی ہووے ہا، سفارش کرے ہا، رب دل لوک ٹر تے حضرت آدم دے کول ڳئے، سفارش کرو ہا، اللہ حساب و کتاب شروع کرے، جواب مل ویسے۔ حضرت نوح دے کول ویسے، جواب مل ویسے۔ حضرت ابراہیم دے کول آسن، جواب مل ویسے۔ حضرت موسیٰ تے عیسیٰ دے کول آئے، جواب مل ڳئے۔ حضرت عیسیٰ فرمیسے، میں سفارش تاں نہیں کر سڳدا، ہاں، تہاکوں جگہ ضرور ݙکھا سڳدا۔ انہیں کوں گھن کے حضور دے در تے آسن، آقا، آئے کھڑے ہیں، سفارش تاں کرو ہا چا، اعلان تھیسے، انا لہا، اے کم میݙے ذمے ہا، ہݨ تک کتھاں پھردے رہ ڳئے ہو؟ ہݨ تک کتھ پھردے رہ ڳئے ہو؟ حضور اکرم صلی اللہ علیہ وسلم سر سجدے دے اندر رکھیسن، ارفع رأسک یا محمد، سل تعطی، میرے محبوب سر چاؤ، اے سجدے دا وقت نہیں، سجدے دا بدلہ گھنݨ دا وقت ہے۔ اے سجدے دا وقت نہیں، اے سجدے دا بدلہ گھنݨ دا وقت ہے۔ میرا دل آکھدے، اگر ہک ڳالھ میں علماء دی نذر کراں، ہک ڳالھ علماء دی نذر کراں، رب نے دل اچ سٹے جو انہیں سارے نبییں دے کول ونڄو۔ رب نے سٹے، اگر رب چاہون ہا، اے سارے در نہ پھرواون ہا، ہکی دفعہ ہکے در تے بھیڄ ݙیون ہا۔ ہکی دفعہ ہکے در تے بھیڄ ݙیون ہا۔ لیکن نہیں، فعل الحکیم لا یخلو عن الحکمہ، رب دا کوئی کم حکمت توں خالی نہیں۔ حکمت توں خالی نہیں۔ اللہ رب العزت نے اگر ہکی دفعہ حضور دے در تے بھیڄ ݙیون ہا تاں دنیا سمجھے ہا کہ شاید اے مقام تمام انبیاء کوں ملیا ہویا ہے۔ دنیا دے دل اچ آوے ہا، حضرت آدم دے کول ونڄوں ہا، ساݙا کم تھی پوے ہا، حضرت نوح دے کول ونڄوں ہا، ساݙا کم تھی پوے ہا، حضرت ادریس دے کول ونڄوں ہا، ساݙا کم تھی پوے ہا، حضرت ابراہیم تے اسماعیل دے کول ونڄوں ہا، ساݙا کم تھی پوے ہا، حضرت موسیٰ تے عیسیٰ دے کول ونڄوں ہا، ساݙا کم تھی پوے ہا۔ اللہ رب العزت نے سارے در پھروا کے آخر دے اندر حضور دے در تے بھیڄ کے کائنات کوں ݙسا ݙتے کہ کائنات والو، جو مقام میں اپݨے محبوب کوں ݙتے، او مقام ٻیا کہیں نبی کوں وی نہیں ݙتا۔ سفارش دی ابتدا تھی سہی۔ ول ہوں توں بعد سفارش دے سلسلہ انبیاء توں بعد اگر چلسے تاں سب توں پہلے جنہیں سفارش اوں نبی نے کیتی ہے جنہیں تے قرآن نازل تھئے، اور انبیاء توں بعد سفارش دا سلسلہ ول انہیں علماء دے کول آسے جنہیں قرآن کوں سینے دے اندر جگہ ݙتی ہے۔ علماء سفارش کریسن، قراء سفارش کریسن۔ آخر دے اندر اتنی ڳالھ میں ضرور آکھساں کہ میاں، دنیا دے اندر کیس کہیں کہیں تے بݨدے، وکیل دی ضرورت کہیں کہیں کوں پوندی۔ آخرت the case ہر کہیں تے بݨݨے ہے اور آخرت دے سفارشی دی ضرورت ہر کہیں کوں پوندی۔ ہیں واسطے اپݨے اپݨے بچے کوں قرآن دا قاری تے عالم بݨاؤ تاکہ کل قیامت والے ݙینہہ سفارش دا انتظام تھی سڳے۔ دعا ہے کہ اللہ رب العزت انہیں معروضات دے اتے سب توں پہلے میکوں ول تہاکوں عمل دی توفیق عطا فرماون۔